وش اتکے پلیں چاروکاں، شما چارگ ءَ گوادر ءِ توار ءَ۔ مہرواناں، ما سجناں چہ پیسر ءَ سک باز منتوار آں میر صاحب ءِ۔ من نزاناں آئی جند ءِ واہگ بیتا یا آئی ٹیم ءِ مہربانی ءَ کہ آیاں وہد داتگ ءُ توار جتگ ءَ۔ یک گلگدارے گوں میر صاحب ءَ۔ میر صاحب، درستاں چہ پیسر من لوٹاں تئی انٹروڈکشن ءَ بکناں، گڑا چی بکناں نے؟ میر نوید کلمتی ترقی دو پینل ءِ سروک یا میر نوید کلمتی سابقہ ٹیمپریری یا ادارکی وزیر یا میر نوید کلمتی مسلم لیگ نون ءِ مردم یا جام کمال ءِ گوادر ءِ دیم ءِ مردم؟ سابق منسٹر شریں و میر نوید کلمتی ءِ جند و یک نو تہنا تو میر نوید بگو ہم مردم زاناں۔ نو ہستے اے عمرہ و اے قدہ کہ مردم رسی گڑا باید تعارف محتاج و مہ بی۔ میر صاحب، تو مرچی یک پریس کانفرنس تا پوریں ڈیٹیل ءَ گوما جام کمال صاحب ءِ گورنمنٹ ءِ آ دور ءِ کار گوشتاں، بلے جام کمال صاحب، ما ہمے بگوشیں، من تئی دیم ءَ ترا کمپلیمنٹ دیگا کہ جام کمال صاحب یک دورے نہ، یک زمانگے نام ءَ۔ آ ٹائم ءَ کہ صوبائی وزیر اعلیٰ بوتا، انو پدا وفاقی منسٹر ءَ۔ بار بار شما کہ کائے میڈیا ءِ دیما اے گپاں گوشے، جام صاحب ءِ دورہ، دورہ، جام صاحب ءِ دور و ختم نہ۔ اے پروجیکٹ آیا کمپلیٹ آں، کمپلیٹ آں، گراؤنڈ ءَ گندگ چیا نہ بیگا، شمئے گلہ چی ایں؟ اے پروجیکٹ ہستے باز کمپلیٹ ایں، باز ہستے کمپلیٹ بوگا ایں۔ او دور اے بھی مئے واسطہ شر ایں۔ اے حکومت ءَ چاہے سرفراز بگٹی ایں، سرفراز بگٹی ما اے الیکشن ءَ و پیپلز پارٹی الائی بوتگیں۔ صوبہ ءَ ما انڈیپینڈنٹ اوشتاتگیں۔ واجہ مہیم جان ہستے مئے امیدوار بوتا و ما چہ پیپلز پارٹی ءَ ہوں کار گرگ ءَ ایں۔ من ترا گوشی پیپلز پارٹی ءِ ٹیم ءَ ہوں ارباں روپے کار اتکا۔ انو اے کہ پاک چائنا ہاسپٹل، اے چائنیزانی ہاسپٹل کہ پیپلز پارٹی ءِ ہمے سرفراز بگٹی ءَ ایشی ءَ را 70 کروڑ، 70 ارب، 70 کروڑاں چہ برز سالے گرانٹ دیگا ایں۔ اے ہوں ہستیں، ہمے گرانٹ مرساں، ایشی ءِ فائدہ مردم گت نہ کن۔ سردشت ءِ 2.5 ارب ءِ پروجیکٹ ایں۔ سردشت و منی و مہیم جان ءِ علاقہ ایں۔ ما اود ءِ زمیندار ایں۔ اے ملک شاہ و مولانا اود ءِ زمیندار نیاں۔ مردم خیر اے درسن یا ہرچ نمائندہ گوشی کہ علاقہ ءِ مردم آں، بلے ما گوشاں ما ہمیشہ زیادہ کلوز ایں سردشت ءَ چہ کہ مئے اود ءَ زمین است، مارا شریدار است، مارا سیاد است، وارث است، مئے وارثانی زمین است۔ مہیم جان ءِ مرید است۔ اگاں مولانا چوشیں بلاہیں پروجیکٹے بیاری و ظاہر ہے اولا سرا کاری۔ و اگاں اولا سرا بیاری وڑیں پروجیکٹے 2.5 ارب و بازی 50 کروڑ بیاری، ما وش بے۔ سر بھی مئے ملک ءِ، سردشت بھی مئے ملک ءِ۔ بلے سردشت آپ ءِ دیرینہ معاملہ بوتا۔ اے اولی سال ءِ مولانا ءِ و ایش کار ءَ ما 3 سال ایں کنگا ایں۔ ایشی ءِ فزیبلٹی جامع ٹیم ءَ ما بنائینتگا۔ پدا حمل صاحب بھی کوشش کتا بلے کامیاب نہ بوتا۔ اے رندی ہستی با کامیاب بوتگے۔ او اے گپا بچار، مردم خدا ءَ نہ گندی، قدرت ءَ گندی۔ اے نو اللہ ءِ وتی مہربانی اے۔ یک مردمے وت ایم پی اے بھی کار کت نہ کن، یکے ہستے عہدہ اگہ نبی ہوں کار کن۔ او اے ہستے مسئلہ اے نہ، اے یک اللہ ءِ وتی مہربانی اے۔ جی، مولانا صاحب ہمے ٹائم کہ آئین سرا گرفتاری بیت، کریک ڈاؤن بیت، آ بند اتاں، میر نوید کلمتی و مولانا صاحب یکیں پیج ءَ اتاں، ہور اتاں، آیا انگت تک ہوراں یا اناں؟ من و مولانا صاحب اے ٹائما الائی بوتگیں۔ بلدیاتی الیکشن ءَ ڈسٹرکٹ ءِ چیئرمینی ءَ ما امیدوار بوتگوں۔ او بازیں جاگہ ءَ منی مردم امیدوار بوتگاں، بازیں جاگہ ءَ مولانا ءِ۔ اے بلے آئی ءَ انچ رند پدا بلوچی حساب، حالانکہ من مولانا را گوشتا، حسن ہمیش نشتہ، حسن و نصیب اے گپ ءِ گواہی دیاں۔ او واڈیلہ اے گپ ءِ گواہی ءَ داں، آخری روچا کہ کریک ڈاؤن ءَ ساری من گوشتا کہ معاملہ خراب بوگا ہاں، تو درا۔ او وتی کوہنیں جاگہ ءَ برو۔ منی گوما کمٹمنٹ بھی کتا، بلے من نزانی آہانی سنگتانی مشورہ بوتا زانا۔ او پدا من دیستا غلطی اکسی بی بی، مسئلہ گوادر ءِ گی۔ 980 مردم ایف I R بوتا۔ من نوں بلوچی حساب ءَ ما ادا سیاست کنگا اوں، گوادر ءِ 980 مردم ایف I R be be, آہانی یلہ دیگ منی واسطہ مناسبیں گپے نہ بوتا۔ ہرچی کہ منی، من وتی فرض سمجھتا، ہرچی کہ منی ہستے ہمت بوتا، من اللہ ہستے ہمت داتا، ما ہمراہداری ہستے کتا۔ نوں ما الیکشن ءَ ہوں ما جدا بوتگ، انگا ما جدا ہاں۔ اے جدائی چون بوت؟ ہمے جدائی ءَ ما زانگ لوٹاں۔ اے یار، اے گپ ءِ جنگ چو من نزانی مناسب ءِ، مناسب نہ ایں، ما تنی و گپ نہ جتا۔ جی۔ بلے حسن تو چی گوشے، بجن نے مرچی؟ بجن تاکہ زانگ بہ بی نا۔ نہ، بس گڑا من گوشی اے گپ ہستے منی و مولانا واڈیلہ ہستے درمیان ءَ گے۔ اے گپ ءَ تو واڈیلہ جست بکن۔ اچھا، یہ راز رازی رہنا۔ نہ، نہ، من گوشی واڈیلہ جست بکن۔ بس صحیح ہے۔ گڑا منا چو لگ گئے گمان تی گپاں چی ہمے بہ گئے کہ تو میاری بیتے نے، ظاہر ہے تو نہ منتگا نہ میاری آیاں، بلے آیاں گوں تو دگا کو، وتی راج وتا کو، تو پدا آیانی مردم کشتاں وتی نہیں مارتو۔ ما ہچ مردم آہانی نہ مرچی دو مردم ہے the press conference تا اعلان کو کہ ما بچار اے مردم ہستیں، اچو مولانا ءِ برات بوتگاں، اچو منی ہم برات۔ اے ہستے منی ملکی مردماں، منی براتاں۔ او مولانا ہا، من و بتر یک گپے بوشی۔ پیری با مولانا ہستے کانفرنس دیستا واڈیلا صاحب ءِ۔ اے مردمانی منی نزدیکی اے پیم بوتا کہ ما ایشانی یک یک مردماں اے پیم زانی کہ ایشانی نو پورا قیادت، اہم ورکر، ہر کس کہ کم باز اہم بوتا یا ایشانی نزدیک بوتا، ایف I R بوتا۔ او آہانی کشوک پدا من بوتگوں۔ بلے زی پیری اسٹیج ءَ مردم بے نیا، ایف I R والا بوتا اسٹیج ءَ، بلے ہم زمین ءِ کرسیانی سر ءَ نندوکیں ایف I R والا مردم من کم دی۔ ای نو گپا تو مولانا جست بکن کہ آ مردم کہ گیشتر ایف I R بوتگاں، آ تی کانفرنس ءَ چیا گون نہ بوتگاں؟ دل پروش آں، بوت کن وڑا مستقبل ءَ اودا کانفرنس ءَ گون نہ اتاں، تئی کش و کراں گندگ بہ باں۔ بچار ادا ما زندگی ءَ مزن مزنیں گپ نہ جتا۔ ما اودا کوئٹہ ءَ کہ نشتگاں، ہمے محنتاں کناں، ہمے وتی ٹائم ءَ خراب کناں، وتی زر ءَ خراب کناں، ہمے محنت ءَ کناں، صرف آئی کریڈٹ ءَ مئے حق بنی ما زوریں۔ نوید صاحب، یک سکے سنجیدہ معاملہ انچو کہ تو نام گپتگ، سردشت ءِ نام ءَ گرگ ءَ ات، پسنی ءِ نام ءَ گرگ ءَ ات۔ امروچ کہ من واب ءَ پاد کایاں، منی موبائل ءَ یک میسجے پسنی ءَ کئیت، ما آیاں نزاناں۔ کسانیں زاگے ساحل گلاب، شی ویل ترا یات بی پسنی ءِ تہا بیتگ ءَ۔ ہچ وڑ ءَ پیش رفت نہ آیگ ءَ، نہ آیگ ءَ، حالانکہ شما عوامی نمائندہ ہمودا پسنی ءِ یا ڈسٹرکٹ گوادر ءِ اے کیس ءِ بابت ءَ سرپد ئے، کجا بیت، چون بیت، کجام حد ءَ تک پیش رفت بوتہ؟ اے کیس ءِ خیر منی جند اے مردمانی کرا تنی ءَ نہ شتہ او رابطہ ءِ توکا نئیں، بلے اگہ اے مردم منی کرا بیاہاں، ما ہرچی کہ منی دستا بی، ما ایشانی واسطہ کت کنی، من کنی۔ و ما اے گپا، من بلوچیں مردمے اوں، اے مردمانا من شمئے ذریعہ پیغام دیگا اوں کہ منا رابطہ بکناں۔ او بلوچی حساب بی، سرکاری حساب بی، ہر جاگہ مئے دست رسی، ما وتی مردمے جستا کنیں۔ ترقیاتی کارانی نیمگ ءَ، میر صاحب پدا کائیں، گوادر ءَ بازیں ترقیاتی کاراں، یک بلاہیں لسٹ، یک کتابچہ ایشی ءَ بگوشے بوت کنت۔ سیاسی پارٹیانی منشور انچو کہ نیا کہ انچو شما کار کتا و پیش داشتگا، بلے انگا گوادر ءَ لائٹ ءِ مسئلہ ایں، انگا ایشی توکا سائی جی ءِ نام ہستا، سائی جی کلو امروچ کاینت کہ اودا آپ نیستیں، پشکانا و گوشاں ما لائن بیال کتا چیے، اے گراؤنڈ ءَ گندگ نہ بیگا سبب۔ بجلی ءِ مسئلہ استیں، ایشی ءِ توکا حل ہمیشہ نہ ایں کہ بجلی ءِ معاملہ گرڈ ءَ چہ عمران خان ءِ ٹیم ءَ، آ ٹیم ءَ بھی جام وزیر اعلیٰ بوتا، 25 ارب ءِ کار بوتا، بلے آ کار ءِ جند ءِ کوالٹی شر نہ بوتا۔ او اوداں چہ بجلی ءِ سپلائی ہر وخت کہ مئے کرا بوگا ایں، کم و گیش بوگا ایں۔ اے واقعی معاملہ استا۔ ادا اے وڑ نہ کہ ادا دراہیں معاملہ حل بوتگاں۔ ادے بلے اے کہ کار بوتگاں، اے ادے ترقی واسطے یک پیش رفتی واسطے نا۔ ادا بچار مردم کاہاں تنا تقریر کناں۔ ما استے چیزے نہ چیزے کار و کتا۔ انو ما مکمل اقتدار ءَ نہیں۔ اگا مئے جام صاحب استے سی ایم شپ ءَ کٹتا، مئے آ ٹیم ءَ ایم پی اے نمائندہ کپتا بوتا، مارا ایم پی اے مئے نہ بوتا۔ ایم این اے استے جام صاحب، بھوتانی صاحب بوتا، آئی مئے مخالف بوتا۔ ما مکمل اگا ادا بیائیں و مارا اختیار برسی، ما بہتر کار کت کنیں۔ اے نوں ادے مردمانی سر ءَ، بلے یک گپے ترا گوشی، ادا ہر جاگے کہ روئے نا، ادے مردم اے گپا جنا کہ ادا او مردم زر سرا ووٹ دیاں۔ ادا استے مردم پدا دگہ پروپیگنڈا کناں کہ یک کس کار بکاں ہوں، آئی کس جست کہ اے گپ جند غلط ایں۔ اگر زر سرا مردمان، درائیں مردم بہا بوتے نا، گڑا ملا ایم پی اے نہ بوتگا، ملا و زر نہ بوتا۔ ہمے پیما ما و نوکیں سیاستدانیں گوادر ءِ، ما 6 سالیں فیلڈ ءِ توکا ایں یا 3 سالیں فیلڈ ءِ توکا ایں، بلدیاتی الیکشن ءَ ما اوشتاتگیں و ما مئے کونسلر اوں کٹتگاں، ما مقابلہ کتا پورے ڈسٹرکٹ ءَ، ما ہوں یک گروپے صورت ءَ دیما اتکگیں۔ اے وہ مئے درا کارانی برکت بوتا۔ اگاں ما کار مکتینا مردم مارا ہچ حساب نہ کتگا۔ نو اے یک مستقل جدوجہدے او ما اے کنگا ایں۔ ما گوشی ما کامیاب بیں، گوادر ہوں بہتر بی و ترقی کا انشاءاللہ۔ و جمہوری نظام ہم دیما روت۔ اے تو اے بارے سکاں دلجم ئے و منا وشی بیگ ءَ۔ ملک شاہ صاحب چی کار کتا، آئی ہم کٹت۔ ملک شاہ صاحب ءَ را بچار ما وتی ووٹ داتا، نوکیں مردمے، مئے انڈرسٹینڈنگ و پیپلز پارٹی ءَ بوتا۔ پیپلز پارٹی ءَ مارا ہمے گوشتا بوتا، وعدہ کتا بوتا کہ ما شمارا سپورٹ کنیں، شما مارا سپورٹ بکنیں۔ و مارا اندازہ اے بوتا کہ اے پیم روگا ایں، بلکہ گورنمنٹ ءَ پیپلز پارٹی بھی جوڑ بکاں۔ لہذا ترقیاتی کار تو حکومت ءَ بے گڑا بے بھی۔ ما و استے ترقی لوٹیں، اپوزیشن ءَ ترقیاتی کار بوت نہ کن۔ گڑا مئے الائنس استے ایشانی گوما ہمیشیا بوتا۔ او انو بچار ما اگا کپتگیں ملک شاہ کٹتا، بلے پیپلز پارٹی ءَ ہمیں ملک شاہ ووٹ دیگ ءِ وجہ مرچی سرفراز بگٹی ءِ کرا من رہی۔ او سرفراز بگٹی من ترا گوشی ڈسٹرکٹ ءِ واسطہ فنڈز داتا۔ انو ہشت استے اسکول استے، پرائمری، مڈل یا مڈل استے ہائی، ہمائی ءَ کتگا۔ آئی ءِ استے سفارش مہ بوتیں، من کنائینت نہ کتگ اتاں۔ ہمے پیما منی جند ءَ را جدا فنڈے داتا، ملک شاہ را استے جدا فنڈے داتا۔ آئی ءِ علاوہ تو روے تو انو بچار 60 کروڑ روپئی ءِ استے پروٹیکشن وال ءِ۔ بی سی ڈی ہرچی کہ جام صاحب ءِ کاراں دراہ بند بوتگاں۔ آ درست ریوائز بوتگاں، آ دراہ پدا استے شر بوگاں۔ بی سی ڈی ءِ یا لسبیلہ کار بوگا ہاں جام ءِ یا گوادر بوگا ہاں۔ نو لہذا استے ای ما ووٹ ما ایشی ءَ را مداتیں، انو ما بالفرض ڈاکٹر مالک ءَ را ووٹ بداتیں۔ ڈاکٹر و اپوزیشن ءَ ہاں، ما ہوں وتی کوہنیں کتگیں کار ہوں نوک کت نہ کتگ اتاں۔ کم سے کم انو میں کوہنیں کار و مکمل بوگا۔ ما سوشل میڈیا کارمرز کنگ ءَ مرچیگیں نسل گندگ ءَ۔ مولانا صاحب ءِ ہم موومنٹ ءَ منی ہیال ءَ یک مستریں کمکے سوشل میڈیا ءَ داتگ ءَ۔ و دومی ما ترا علاقائی طور پر گندگ ءَ کہ ایکس ءَ تو باز ایکٹیو ئے۔ بلے برے برے ما گندیں انچیں ویلے واقعہ بھی، چونکہ ما یک صوبائی مشیر ءَ مینا مجید صاحب ءَ، آئی بارے ہمیں میمز مشہور ہیں کہ صوبائی وزیر مذمت ہے۔ تئی ہم برے برے مذمتی بیان کائیں۔ اشاں میر نوید کلمتی صاحب وتی نیما چی دا یا گوشگ بھی میسج چیزے کہتے؟ من بچار، من بالکل کلیئر ہوں اے گپا۔ بے گناہ مردمے ہر جاگہ کشگ بہ بی۔ مطلب میر نوید روگا ہیں یا میر نوید براتے چکے۔ من باندا چائنا لینڈ کئیں، امریکہ لینڈ کئیں، یکے استے بے منا ہمیشہ بکشی کہ منی استے من انگریزے نہ ہوں۔ اے 21می کرنا اے گپ استے مناسب گپے نہیں۔ او یا استے من نمازی ہوں، سنی ہوں۔ من جاگہے روگا ہوں، وس روا، نہ منا معاملہ یا نہ چیزی یا، یکی منا بے دزگ تیرے بچکشی، اے سنی ہے، اے شیعانی خلاف ہے، اے شریں گپے نہیں۔ یا ہمے پیما دگہ یکے، دگہ یا دگہ یکے وتی لوگ تا واب ہیں، شپ نیما یک کسے دور کاں بارتے۔ اے بچار مسنگ پرسن ءِ گپا، مسنگ پرسن ءِ نام ءِ سرا جست بکن، چیر مدے، نوں تو پدا جست کن۔ ہما مردم کہ برگ باں، لوگان تا چست کنگ باں، براں پدا آیانی مات گوار ڈنا درکائیں، عکس گون انت کہ مئے چک گاراں، اے عمل بھی۔ بچار اے گپ انوگیں گپے نہ انت۔ ادا ڈاکٹر مالک وزیر اعلیٰ بوتا، جنرل جنجوعہ اتکا، چیز میر غفورا بغیر حاجی اسحاق اے دنیا ءِ توکا نہیں، حمید حاجی چیئرمین بوتا ٹاؤن ءِ، آ ادا ہیں۔ ادا ڈی جی ایم آئی، کور کمانڈر، آئی جی ایف سی بلوچستان ءِ یکے بوتا اتکگاں۔ ما اشانا ہمے گپ گوشتا کہ شما ادا یک مردمے اگاں چست کنگ بی، بیگواہ کنگ بی، آئی ءِ استے نقصانات استے پاکستان ءِ ریاست ءِ واسطہ زیادہ و فائدہ کم ءَ۔ و اے گپ ما وتی تقریر ءِ توکا ہوں گوشتا۔ اے یک چیزے آنچے کہ نفرت بہ پیلی۔ او انو مردم ہرچی کہ نفرت پیلی، از پاکستان ءَ ناراض باں، انو دگہ مردم سپورٹ کنوکانی ہستے، ہمان نیما رواں۔ گڑا اے نفرت ءِ جند ختم کنگی ہے۔ اما اچو کہ من گوشی کہ من کاروباری مردمے ہوں، کاروباری مردم ہستے مدام ہما کاروبار ءَ کاں کہ آئی ءِ فائدہ زیادہ و نقصان کم بہ بی۔ اے دھندہ انچیں دھندہ ایں کہ گورنمنٹ آف پاکستان یا اسٹیٹ ءِ واسطہ ایشی نقصان زیادہ ہاں و فائدہ کم ہاں۔ ما و اے مردمانی میٹنگ ءِ توکا ہوں اے گپ ہمائیں جتا، 20 سال گوستا، مرچی بھی منی جند ءِ مشورہ ہمیش ایں۔ یک چیز منی گپ ءَ زوری، آئی ءِ مہربانی، نزوری، ما و غریبیں مردمے۔ جی، بلے شما سیاست کنگا گراؤنڈ مارا وشی ہمے بی کہ کجام نیما سیاست کنگا شمئے وتی نظریہ۔ گڑا یک تاثرے ہمیش کہ گپ زیرگ نہ باں، خامخواہ اے اسمبلیانی تہا روئے، خامخواہ اے سیاست ءَ کنگ ءَ۔ تو چو دلپاکی گوں اے گپ ءَ کت کن ئے کہ ناں، اے وڑ نہ ایں۔ ما شما وتی گپاں انچو کہ ترقیاتی کار گوشتگ اتاں، گراؤنڈ ءَ کمو استاں، کمو آیوکیں سال ءَ باں۔ ہمے بلوچ ءِ گپ اے زیرگ بی یک وہدے یا بئیگا ایں، چون ایں؟ من ترا یک گپے گوشی، ما اسٹوڈنٹ لائف ءَ سکیں ایجیٹیشن والا مردمے بوتگ۔ تو منی ایج ءَ 4 سال، یعنی ہمے ٹائم ءَ ما فرسٹ ایئر ءَ بوتگوں، وتی یونیورسٹی ءِ طلبہ ایکشن کمیٹی ءِ چیئرمین بوتگوں۔ تا فائنل ایئر ءَ وتی انجینئرنگ یونیورسٹی ءِ طلبہ ایکشن کمیٹی ءِ چیئرمین بوتگوں۔ دگہ بچک مدام فائنل ایئر ءَ بوتگاں۔ ما فرسٹ آں چہ فائنل ءَ بوتگوں، اے ریکارڈ ءِ۔ ما یونیورسٹی بند کتا، ہائی وے بھی بند کتا، 2 گھنٹہ توکا مذاکرات کتا، وتی گپ اچو کہ مئے منگ بوتا یا پریشر ما داتا، وتی کارا را کتا۔ آ ٹائما مئے ڈیمانڈ بوتا خضدار ءَ کہ مئے چمن شر بہ باں، مئے اسپورٹس ویک بہ بی، مئے، اگاں استے شما سیلف فائننس شروع کنے، گڑا ہمیشی پیسہ آں چہ دا پی ایچ ڈی ٹیچر بدارے، مئے لائبریری ءَ شر بکنے، ہمے ما پدا عملاً ہما ٹائما کنائینتگا۔ ادا کہ ایجیٹیشن ءِ سیاست شروع بوتا گوادر ءَ، من ترا گوشی مردماں ہت کتا۔ مردم اختر جان انو استیں 20 روچا در نہا نشت نہ بو، حالانکہ خطرناک ہم من نگوشی، آئی فیصلہ صحیح کتا، بلے ادا مردم استیں پہ حق دو تحریک واسطہ یا مولانا و حسین واسطہ، واجہ حسین واڈیلہ واسطہ، اے شش شش ماہ نشتگاں، زر وتی، کار وتی، او تکلیف کشتا، لٹ وارتا، جیل بوتگاں۔ ایشاں اچو پریشر مردماں ڈیولپ کتا، ایشاں رزلٹ دات نہ کتا۔ نو ایم پی اے استا، نو ہوں رزلٹ دیگا نیا۔ او ہما مئے بلوچی اوشا کا دوتاکوئی درست بی۔ چک کہ پیدا بی بلوچا گوشتا، آ پیداورے۔ اے ہوں ملا پیداورے۔ ایشی سال یا ہچ نکو، اے ہوں مزنیں زہمے نو نہ جاں۔ و ما ہوں سال یا رند است پریس کانفرنس کنگا۔ سال یا ساری ما پریس کانفرنس نہ کتا، بلے انگا ما ایشی کرا شتگو، ما ایشی را گوشتا کہ گوادر حوالہ ترا چما ہرچ کاری بی ما حاضر ایں۔ او ما ترا سپورٹ کنیں۔ بلے مرد واسطے و مئے کرا وت بلائیں افلاطونے، مولانا رحمت اللہ علیہ وت پدا استیں مرد جند نو یک استے صوبہ امیریں، دیما پورے پاکستان امیر بی۔ او اے پدا استیں جماعت اسلامی انقلابی کاری، اے استیں پدا وزیر اعظم بی، ملک صدر بی۔ اے بلائیں مردم مئے غریباں و بیو نہ کننا۔ انو مئے بئے نہ کنگ ءَ، بلے وزارت اعلیٰ شمئے گیں کار نہ بیگ ءَ انت۔ مطلب تو گوشے بقول تئیگا کار کت نہ کنگ ءَ۔ دیمے مردم شمئے گا یہ گپا زیرگا نیا نا، انچو گوشی۔ بچار مردمی و دیمے مردمانی گوما بچار ایدا استے، بچار منی برات مردم پریشر ادا ہوں کار کشی۔ مردم جاگہے لابنگ کا ہوں کار کشی، جاگہے وتی اخلاق شر کا ہوں کار کشی۔ او بلے کار کشک بزاں مارا بچار منارا و تنیا ای اچو مردم و اچو سپورٹ گون نہ بوتا۔ او ما بلے یونیورسٹی ٹیما مارا گونڈے پریشری بوتا، اسٹوڈنٹ لائف ما پریشر داتا، رزلٹ داتا۔ اے مردا پریشر داتا، ایم پی شپ گتا، بلے رزلٹ زیرو ہیں۔ بلکہ من ترا گوشی 0 بٹا 0 بٹا 0 بٹا 0 ہیں۔ Uncountable zero. او، ای تنیا ہمیشہ نو دیما استے، خدا استے، ایشی را موقع دا و بہتر بو، منی نزانی، بلے منی تجربہ گوشی کا پہ دوتاکوئی درست بی، اے دیما ہوں مزنیں زہمے نہ جاں۔ بچار ای مرد استے، اگہ یکی لابنگ کا، یکی وتی اخلاق شر کا، یکی محنتاں گی، و دومی ترا یک گپے من گوشی، آ سیاست توکا آ مردم آ کہ پہ وتی مردم ءَ نہ بو، پہ وتی سنگت ءَ نہ بو۔ قول مئے سنگتے دوست مردمی واجہ رحیم ظفر ءَ گا، politics is the name of compensation۔ یک مردمے کہ اقتدار ءَ کہ وتارا کمپنسیٹ کت نہ، وتی سنگت ءَ را کمپنسیٹ نہ کن، وتی علاقہ را کمپنسیٹ نہ کن، آ گڑا استے دیما شت نہ کن۔ تو حسن ءِ پیمیں مردمے، من ترا یک واقعہ گوشی حسن ءِ۔ ما استے ایشانی دیم ءَ مردم بوتگوں۔ دراہیں سنگتانی ضمانت بوتا۔ مولانا و حسن پشکپتگاں۔ مئے استے ماجد صاحب استے کوئٹہ بوتا۔ آ تنیا گوادر ءَ سر نہ بوتا، آئی ءَ گرفتاری رندا داتا آخرا۔ حسن صاحب، حسن اے ٹیم ءَ نوکسورے بوتا۔ حسن ءَ من ضمانت کرائینتا، حسن ءَ گوشتا کاغذ ءَ مکمل مکنے۔ من گوشتا یار تو برو بابا، تو تئی کاغذ مکمل ایں۔ گوشی من مولانا ءِ وہدیگیں زندگی ءِ ہمراہ اوں کسانی ءَ۔ مرچی مولانا جیل ایں۔ درسیں سنگتانی ضمانت بوتا، شتگاں، ما استے شتگی۔ من گو یار تو پدا بیا، روچا بیا، بیگاہ بیا، ادا ملاقات فری۔ گوشی نا، من تہنا یلہ نہ دئیں۔ باندا دگہ مسئلہ بی بی، چیزی بی بی۔ مرچی جیل ایں، بل من ضمانت و من نریں۔ اے گپے گواہ من وتو۔ مرچی حسن مولانا یلہ داتا۔ حسن مولانا یلہ نہ داتا۔ او من تنا مختصر گوشی، ساریا تو منی کرا جست کتگا، منا ہوں ہمیشاں یلہ داتا بوتا۔ او اشاں یلہ داتا، او انچیں مردم ہستاں۔ ایش، اے گنی ہست باز، گنیا منا یلہ داتا بوتا، ہمے ٹیم ما دو اتکگوں، آئیا منا گوشتا بوتا کہ تو روگا ادا ہستے، ترا فائدہ پولیٹیکلی نہ رسی۔ مرچی پدا ہمے سنگتانی گوشگ ءِ سرا ما وتی پینل ءَ دوبارہ ریوائیو کتا۔ نو آئی ءِ گپ صحیح بوتا، منی گپ غلط ایں۔ مردم ہمائیں کہ وتی غلطی ءَ بہ منی۔ بلے نو یک آئی ءَ حسن ءَ، حسن ہستے یلہ دیوکیں مردے من نہ دیستا۔ جیل ءِ ٹیم ءَ یلہ دیگ ءِ ٹیم و جیل ایں، لٹ ایں۔ مردم، مردم ہما ٹیم ءَ یلہ داں۔ وشی ٹیم ءَ نو ہرکس کہ اقتدار اتکا، سنبھالگ و ہمائی ذمہ داری۔ منتوار آں میر صاحب تئی سک باز۔